Hold up, niggas. Hold up. I'm here on Stu's freaking page, man. If y'all can fucking see this shit, right? Hold up. As y'all can see, I'm on Stu's page right now, bro. This shit. And I came across this shit. You know what I mean? We about to turn up. If you're new to the channel, hit that like button. I'll say that subscribe button. Welcome to the Late Show, man. Yo! Yo, come on! اكتشف ديتو بشوفيتو ذكرني في اسمك نسيتو حب مزيا ذيك نيتو دوس لي دايا كيما فيتو تفهم فيا موكابيتو تكذب على شكون ميتو طحبة كامبولا ما انا فشيتو يحكي عالشارع ما جامي ريتو بزهر تقابلنا بريمورك حشيتو او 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 اسال الحومة اللي معاملة على ستو ورديا شرفها ومعايا الكرو ما فوتش باب دارك وتحكي عزو نجبد له خنار وفي حومته مسو Yeah, Stu's goated. In terms of rap, like trap rap, Stu's goated. He got that. احكي جر جر سوقوا فيكم ار ار تزيدش بر بر روحك بها نس فر رابي ونس كر ناس لي فيا تسأل ها كيفاش تعمل لك كيف في كل موزيكا ما نعرف في روحي ثقة تقولش بدي جي شريكة عندي داتا ميجا جيجا تسمع تهبط لك الريقة ابي لب ان انا برمتا وقتي اجو بي وقتي اجو بي جمعي زيكي فوق البيت الويت صنويت تشق الحيط تحكي عليا تحل في فمك الفرام قطع كي صر بامك قبل ما تحكي لازم توزن Alright, well, you gotta cut out the facts, bro. You be doing that shit a lot, bro. Cut them facts out, bro. I be cruising, تر الشارع you be losing. أبعت لوكاليزاسيون أنا pull up. ما نحكيش ورا ليكرون, hold up. ماكش كالي فيه باش تحكي على الكاليتي كله بلاني فيه ما جيتش بالساهل شمتوا فيا قالوا طاح يستاهل شربت المر اللو ترجعت على روحي وليت نعيش في ايام صعيب تراني فيهم صحي خاطر ضعت في الوجيعة كيف بداية خسرت تراحي لما ما تتش فيا تبيعة ما نحبش الخسارة من بريود لبتاحي حبوا لي ثارة وانا ديما حاضر خلي لمارة نعرف روحي قادر وانتي حليت معايا بيبي بلي وردية تعفس في الشونزيليزي نيك البورس نيك البي بي خلط زاد لكوكا كيتا ام دي حرك شعرك كيما كوبا لا دي بارد كيما كيلو ناكون دي شد تكيف قلو بابا جي بابا اي بانج بيتش اس نيفو What the fuck? Who the fuck was this nigga just talking to, bro? Wait, this nigga did not just whistle at me. What the fuck does that mean? Fellas, leave that shit in the comments. What the fuck does that mean, bro? Nigga said, whoop! Leaked it. What the fuck? Stu, I mean, that was fire, but that ending caught me off guard, fellas.